ویلا منڈا، میں تہاکوں ہک میسج ݙیوݨا چاہناں، چھوٹا جیہا۔ اے ضرور غور نال سݨیں یار، ویلا منڈا صاحب، چھیلا منڈا صاحب۔ میں تہاکوں ہک میسج ݙیوݨا چاہناں۔ ݙیکھو، تساں شروع جݙݨ آئے وے، تہاݙے چینل تے وی کھوتا ریڑھیاں تے، گݙا ریڑھیاں تے۔ اے ساݙے بھائی ہن، اختر ولاگ 786۔ انہاں دے یعنی چینل کوں یعنی کہ وزٹ کرو، سبسکرائب۔ فالو کرو، فالو کرو، لائک کرو، شیئر کرو۔ ٹکری نا۔ ٹکری نا، اگر ٹکر جاسی مویا۔ حال ݙیسو۔ سب ٹھیک ہے ماشاءاللہ۔ میݙے ہنے کوں آکھو چا، میݙی سنگت کوں، میݙے دوستیں کوں ویڈیو پوری واچ کیتا کرو یار، محنت اساں وی کریندے پئے تے۔ ہاں یار، کیوں نہ، بالکل کیتا کرو، ویڈیو پوری ݙٹھا کرو۔ بالکل، بالکل صحیح ڳالھ ہے۔ تے تھکے ہی تاں کر لاہور اچ کمندا کھڑیں کوئی، اپݨا علی پور گھمݨ پھرݨ آئے تے۔ پھلݨ توں آئے ہوں، سفر تاں ݙیکھ گھدا۔ چوکھا سفر کیتی، توں تاں پچھوں ٻیٹھا۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اختر ولاگ۔ دوستو، کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ اختر ویلا منڈا۔ ویلا منڈا نا، اختر ولاگ 786۔ دوستو، امید کرنا ٹھیک ہوسو۔ اڄ دی نویں ویڈیو کریندے پئے تے شروع تے بسم اللہ پڑھ تے۔ ایݙوں میݙا یار آیا کھڑے، ایݙوں میݙا دوست ٻیٹھے، اوݙوں میݙا بھرا کھڑے تے ایویں تھئی کھڑے آ تے انہیں آکھے سئیں اساں مریندوں اڄ موٹر سائیکل کوں جمپ۔ کائنا مریسوں۔ جمپ مرویندوں، ݙیکھوں کے تک مریندے، اتے اݙردے یا جیویں۔ کائنا، کائنا۔ اساں فی الحال تلے ودوں تے۔ کھاندا کائنی۔ ہیں، ہیں؟ جمپ کائنی کھاندا۔ اے جمپ کھوا یار۔ جمپ کائنی کھاندا۔ دوستیں کوں چیک کرواؤں جو سیڑھی دے وچ پاور ہے یا کائنا۔ بالکل کائنی۔ اے ٹپے خود، اے ون ویلنگ کرنے۔ ساݙی مار تے آہدے ہݨ آہدے ٹپا کائنی کھاندا۔ کوشش کروا تاں صحیح، لائے میکوں نہ تاں ݙے۔ لائے۔ ہاں بھائی زید بھائی۔ کائنی کھاندا یار۔ اے مریسی جمپ۔ پتہ نہیں سئیں۔ تے اڄ ڄلدے پئے سے اساں تہاکوں ٻہوں اچھا ماحول ݙکھیندوں، وی آئی پی ماحول ݙکھیندوں۔ نہ تاں ولا گاؤں دا ماحول تاں تہاکوں ݙکھیسوں۔ ہیں؟ اے میݙے کولوں پہلے کار کھڑی۔ اے ایویں، ہاں۔ ݙکھوا، ݙکھوا یار۔ ولا، ولا اوویں کریں، ولا اوویں کریں۔ دند شریف بھنے۔ ولا کریں، ولا کریں۔ ولا کائنی کرنا، ہک دفعہ کریں۔ نہیں، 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 ہک دفعہ، ݙوجھی دفعہ کر۔ خیال کریں میں اپݨے دند نہ بھن پویں۔ ٹپا کھواویں، وݙا ستھرا۔ ہیلو۔ اے ݙاڈھا ٹپا۔ اے ویڈیو فانی وی رہے۔ اے تہاکوں عرفان، توں ویڈیو ݙیہدا پیا تاں موٹر سائیکل تیݙا ہی۔ قابو تھی ٻہہ۔ ایکوں کھوتا ریڑھی کوئی نہیں ݙیندا تیݙے ہوندے، اڄ کل موٹر سائیکل تے چڑھیا ودے۔ نہ، نہ، 100 سی سی تے چڑھدے، پرائیڈر تے میݙے موٹر سائیکل تے پاڳل آ۔ ساݙا شاگرد تاں ہے، ساݙے نال چڑھدے جوان۔ ہک ٻیا ٹپا کھوا۔ ہݨ کائنی۔ چلو دوستو، ڄلدے پیوں ولا کوئی۔ دوستو، میں پہنچا اپݨا یار دی دکان ہے، دوست دی دکان ہے، اندروں اعظم بھائی ٻیٹھا۔ میں کہا چلو کیمرے دے وچ آوݨا حق بݨدے ہوندا وی۔ تے اے ٻیٹھے۔ ایکوں ݙٹھا ہوسو پہلے، ٻہوں سوشل میڈیا تے اے وی ہے پیا، لیکن میݙی ویڈیو پہلی واری آندا پیا۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہے وے؟ توں سݨا بھائی جان؟ ٹھیک ہے وے؟ اے تاں میݙے نال ودا ہا۔ ٻیا اعظم بھائی کیویں جا حال گزردے پئے؟ الحمدللہ گزر بہترین۔ ٹھیک ٹھاک وے؟ ویڈیو ساݙی ݙیہدے رہندے ہو یا کائنا؟ بالکل ݙیہدے سے۔ یا اساں کلے دوڑدے پئے سے؟ نہ، نہ، ݙیہدے سے انشاءاللہ، ماشاءاللہ اچھا چینل ویندا پئے، توں محنت کیتی پیو۔ صحیح محبت ہیں۔ انشاءاللہ۔ جئیں بھرا بوتل پیوݨی ہو، سوری میں بھول ڳیا، بوتل منگوائی ٻیٹھا جوان۔ تے ویڈیو میݙا دل کریندا پیا ایندی ویڈیو تاں بݨاوݨی چاہیدی یار، میں ایویں خالی نہ ونڄاں ایں بندے کنوں۔ تے کݙاں ٹائم کڈھوں یار، اݙے ڄلوں علی پور اپݨا۔ اے بھائی جان، جݙݨ دل کرے تساں آؤ علی پور دا وزٹ کرو، دوست احبابیں گھن آؤ، انشاءاللہ تہاکوں دعوت ݙیسوں۔ تے او جیڑھا کیمرہ نہیں، کیڑھا ڈرون کیمرہ، اوندے تے ویڈیو بݨاؤں، کوئی ماحول بݨاؤں اچھا جیہاں۔ بالکل۔ تساں ماشاءاللہ او اپݨا کیا کیمرہ جیڑھا گھر رکھی ٻیٹھے وے، اوکوں تھوڑا جیہاں ہوا شوا لواؤ۔ سر، DSLR mark 2 ہے، PV camera وی ہے، ڈرون وی ہے، جس ٹائم تساں آسو انشاءاللہ تابعداری تھیسی۔ مہربانی، مہربانی۔ ول انشاءاللہ کٹھے تے میں کہ چلو جوان کوں ویڈیو چ پا گھناں تاکہ محبتیں تہاݙے محبتیں ہیں۔ مہربانی۔ بھائی دے چینل کوں لازمی ݙٹھا کرو، وزٹ وی کیتا کرو، بڑیاں انہیں کمال محبتیں اور شروع وچ جڑدے پن، انشاءاللہ محنت کریسن، کامیابی باقی اللہ تعالیٰ ݙیسی انشاءاللہ۔ تساں بھراویں دی سپورٹ نال انشاءاللہ۔ باقی او میں سݨیا وچوں ویلے منڈے دے بارے تساں ویڈیو وغیرہ بݨائی آوے۔ ویلا منڈا، میں تہاکوں ہک میسج ݙیوݨا چاہناں، چھوٹا جیہا۔ اے ضرور غور نال سݨیں یار، ویلا منڈا صاحب، چھیلا منڈا صاحب۔ میں تہاکوں ہک میسج ݙیوݨا چاہناں۔ ݙیکھو، تساں شروع جݙݨ آئے وے، تہاݙے چینل تے وی کھوتا ریڑھیاں تے، گݙا ریڑھیاں تے، تساں وی ہر ݙاندے دے ایہو وچ اساں تہاݙے چینل کوں بالکل ݙٹھے، وزٹ کیتی ہے اور تہاکوں اساں چڑھائے۔ ایندا اے مقصد نہیں کہ کوئی شخص تہاکوں محبت نال تہاݙے کنے آندے۔ اساں 200 کلومیٹر سفر کیتے سے موٹر سائیکل تے۔ جی، میں بالکل ݙٹھے ہاں اور اے آئن بھائی ہوݨی، ہݨ تہاݙا ایندا اے حق نہیں بݨدا کہ تساں ہک بھائی آئے، محبت ونڈے، سارا کجھ کیتے تے تساں انہیں کول ولا پیسے کیے، خود محنت کریندے پئن، انشاءاللہ کامیابی اللہ سئیں ݙیسی۔ باقی ضرور، ضرور۔ باقی دھمکیاں، دوستاں، اے تہاکوں حالی علی پور دا پتہ ہی کائنی، پہلے تساں علی پور دا وزٹ کرو، ول تہاکوں ساری سمجھ لڳ ویسی۔ اچھا۔ ٹھیک ہے بھائی۔ میں پہنچاں پھلن شریف تے اپݨے شہر، اتھاں پہنچاں، پچھوں زاہد بھائی آ ڳئن۔ تے اتھاں کر ولا او کوئی پچھوں مہمان آئے ٻیٹھے، اوندے واسطے جوان کوئی پھل فروٹ گھندا ودے۔ تے ایویں، کیا حال ہے بھائی جان؟ کیمرے دے سامݨے نہیں آوݨا چاہندا کیا؟ خیر ہے، سلام دعا کر گھن، کئی کھا تاں کائنا ویندن تیکوں۔ ٻیا ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ آؤ۔ جی کیوں ݙردا پئے؟ سموسے اتھوں گھن، اتھوں سموسے گھن۔ اچھا چلو۔ بھائی اے گرم ہن، وا چنڳن یار، اتھوں گھن۔ مرضی ہے تیری ادا۔ توں ولے سے آ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ 25 دا سموسہ ہے؟ 30 دا نال آ ݙے وی نہ تاں اتھاں اوشا کی کہنا ولا۔ شرم کیوں کریندا پیا میں؟ ولا پیتے پیتے۔ وہ وائرل ہے یار۔ ایسے ہی بوتل شوتل گھنو نا۔ بوتل اڳوں گھن نال۔ اچھا چلو۔ اڄ میݙے مزن مہمان آئے ٻیٹھے، چلو میں تاں نال ہاں۔ فریق ہوساں۔ ہاں۔ ایویں؟ ایویں ہاں۔ السلام علیکم جی۔ ولا پہنچے سے چوہدری صاحب دکان تے، بوتل گھندا پیا، اڄ سموسے پکوڑے، اڄ میں رڄساں۔ کھاوݨ ݙیسیں، ایویں میں دھوڑاں پٹی پیا۔ ہیں؟ مہمان شکر ہے کوئی ہک مہمان ہے، ڈھیر کینی۔ ڈھیر ہوندے تاں شاید ولا چپ کر تے ٻیٹھے رہوں۔ آ یار، آ جلدی آ۔ ماشاءاللہ، اپݨا پہنچے سے۔ اے نالا وے، اوہو پراݨا نالا تے ول میں اوہو پراݨا بندہ۔ زید بھائی، کتھوں دا مہمان آیا ٻیٹھے؟ مہمان اپݨے جتئی شہر دا۔ جتئی شہر دا۔ ہک بندے، ݙو ہن، ترائے ہن؟ ہک بندہ۔ مطلب میں ولا اڄ کھلا ڈھلا پیا ودا، ایویں؟ میں ٹینشن۔ کون ہے بیٹا؟ یار زید بھائی، زید بھائی، ڳالھ تاں سݨ۔ جی، جی۔ توں ہݨ کیلا ایکوں ݙے ݙتی، اساں رستے ونڈیندے جو لوگ، مہمان کیا آکھوسی؟ کوئی مسئلہ نہیں، اے وی اپݨا بھرا ہے۔ بھائی جان، سلام تھی ڳیا، کیا حال ہے؟ ٹھیک۔ میرے دوستوں کو سلام کرو، آجا۔ یار، لے کیلا تاں کھاوݨ ݙیو۔ کیلا کھا تے آکھ چا۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہݨ آکھ سپورٹ اچھی کریندے پیو، مزید چینل کوں ݙٹھا کرو یار، صحیح طریقے۔ بھائی کوں سپورٹ کرو سائیں، تہاݙی بڑی مہربانی۔ ہاں، اے بندہ اچھا یار۔ چھتا کیتی ٻیٹھے وے ڄل یار، مہمان بھڄدا پئے۔ جلدی ہے۔ یار، مہمان بھڄ ویسی۔ کتنا ٻیٹھے میں؟ دوستو، میں او جیڑھا سامان ݙیہدے پیا وے، زید بھائی میرے نال ہا۔ تے میں گھر دو ڳیا، ماشاءاللہ پہنچ آیا۔ تے مطلب میں ویڈیو نہیں بݨا سڳیا۔ ٻیا جئیں بھرا بوتل پیوݨی ہووے، ست بسم اللہ پی سڳدے۔ باقی ساݙا مہمان جیڑھا آیا ٻیٹھے، تہاکوں تعارف کریندوں بھائی جان۔ ملے تاں ٻیٹھے تے ٻیا ٹھیک ہو، طبیعتاں ٹھیک ہن، سیٹ ہے وے؟ تساں مجاہد بھائی، تساں سݨاؤ۔ الحمدللہ، دعا اختر بھائی۔ اساں تو تیرے نال ہیں۔ ہاں، توں تاں میرے نال ہیں۔ ماشاءاللہ، جوان موٹر سائیکل گھدے سی، 125، پنجویں ماڈل۔ او تہاکوں ݙکھیندوں، ساکوں تاں دلوں خوشی تھئی ٻیٹھے جو ساݙا یار موٹر سائیکل گھن آئے۔ تے پیسے وی ڈھیر سارے ہن، میرے خیال ہے ادھ پاپا ہے، ایہو ہے۔ 5 لکھ دا میرے خیال ہے ادھ ٹوٹا ہے۔ ایویں کوئی دا؟ جی، جی، جی۔ تے اساں وی ڄلدوں تھوڑا ٹور کریندوں، اوندا وزٹ کریندوں۔ جو اتنا ادھ کھوکھا تاں ہے یار، 5 لکھ دا ادھ سامان ہے۔ سمجھ رہے ہو؟ چلو، چڑھدوں اوندے تے تھوڑا بہتا ماحول بݨیندوں۔ ول تساں کٹھے وے بوتل جائیں پیوݨے، میں آکھیا بوتل ݙکھا کے نا، اتھاں دا آہدا پیام، سارا سامان کھاوݨا میں ہے، مہمان ہک ہے، چلو خیر ہے، اساں رل ویسوں وچ۔ تے موقع تے پہنچ ڳیاں، لیٹ تھیاں ہاں تھوڑا جیہاں۔ ڄلو ولا ٹھیک ہے، ٻاہر ڄلدوں ہیں۔ ہاں، پاݨی پی گھنوں۔ ہاں، پاݨی پی گھنوں۔ جیڑھا بھائی جان آیا ودے ساݙے کنے، او ساݙے کنوں منگدا پئے اجازت۔ تے میں کہ یار، اے طریقہ یار، اساں ویڈیو چ آکھی ٻیٹھوں، ساکوں تھوڑا جیہاں ٹور ملیا ونڄے۔ مطلب، چلو ٹور تاں نہیں سے کریندے، تھیں کر ساؤنڈ سݨاؤں تہاکوں، گݙی دی لک ݙکھالوں۔ جوان اتے چڑھیا ایویں ایہو ٻیٹھے جیویں کوئی پیسے بھری ٻیٹھا ہووے۔ اختر بھائی، ساؤنڈ چیک کر۔ ماشاءاللہ، گݙی ٻہوں اچھی ہے۔ بس بس، ٻیا زیادہ ریس نہ ݙے، ساݙے ہاں تے آرے چلدے پئے۔ مبارکاں ہووے سئیں، ڈبل مبارکاں۔ تے انشاءاللہ ولا کہیں ویلے ایہو بݨیندوں ٹرݨ پھرݨ دا، تاکہ چلو اساں وی چسکے اچوں۔ کیویں مجاہد بھائی؟ ہیں؟ حق بݨدے۔ تیݙی سی ڈی کتھاں ہے؟ سی ڈی کتھاں نال کھڑی ہے؟ میں تھے آکھے تھی، چھوٹی تیری موٹر سائیکل، اساں غریب بندے، اساں گھر کھڑی ہے۔ بس ساݙے واسطے وݙیاں گݙیاں یار۔ ہن تاں وݙیاں، لیکن تساں آکھے تھی، اڄ تہاݙی ایندے تے اکھ جو پئی کھڑی ہے۔ چلو، عمران بھائی، عمران کنیرا بہاول پور توں۔ توں جیڑھی گݙی آہدا ودیں، ایہا گݙی ویڈیو میری ݙیہدا تاں ہائیں۔ ٹھیک ہے، بس ولا پٹی اڄ آ ڳئی، ولا او اے جوان گھن ہے تاں توں وی گھن یار، ایویں پچھدا ودیں جو حالی پٹی کائنی آ ڳئی ہے نا بھائی جان؟ جی، جی۔ واقعی؟ پاکستان وچ آ ڳئی۔ ہاں، پاکستان وچ آ ڳئی ہے۔ تے موٹر سائیکل ٻہوں یار سوہݨی پٹی ہے یار۔ بلیک گھنی جیڑھی اے ہے، او بھی نہ گھنی۔ میݙی تاں ایہا رائے ہے۔ تے باقی ولا دوستو تساں کم ٹھیک ہے، سئیں ویندے پیو ہݨ ولا۔ جی۔ ہیں؟ ساکوں ڳلا پاؤ تاکہ ولا جی، انشاءاللہ کٹھے سے۔ انشاءاللہ۔ مجاہد بھائی، تساں وی ونڄو یار، معافی ݙے ݙے تھاکوں توں۔ اتنا تنگ، کوئی لوگ نہیں بݨاوݨا۔ ٹھیک ہے، اے ساݙی فنی ویڈیو آندی رہندی ہے، تساں ݙٹھا کرو یار۔ اے بندہ وی ساݙے نال ہوندے وے، اے بندہ وی ساݙے نال ہوندے، صرف ایکوں تھوڑی جئی بیماری ہے کھلݨ والی۔ ایکوں جتنا ایکوں سیریس کروں، اے کھلݨ پئے ویندے، آہدے یار میں اڄ تئیں نہیں آیا نا کیمرے دے وچ۔ چلو، اڄ ایندے منہ تے کوئی ٻیا کریسوں، ایندے کوئی 12 وڄوا کھڑیسوں۔ تے ویڈیو ݙٹھا کرو یار، کمنٹ اچھے اچھے کیتا کرو، تاکہ کیوں اینے ویڈیو بݨیندے پئے سے، او وی اپݨے تساں کمنٹ کر کھڑاؤ، اساں ولا تہاکوں جواب ݙیسوں، سچے جواب، کوڑے نہ۔ ایویں مجاہد بھائی؟ بالکل۔ یار کیمرے مین ہی میݙا موبائل کوں پٹھا کر چھوڑے سے۔ چلو۔ چیک کر سکدا سئیں؟ جی سئیں، جی۔ سوئچ لا کے نہ آئے سئیں۔ ہاں، سوئچ لڳا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رسا مارو جو مطلب اٹھ ونڄو ہوا ہے۔ پہلی وار چلیندا پیا یار۔ ٹھیک ہے، ولا تساں اپݨا مہمان کوں ٻلہاؤ، رات ٹکاؤ، ٹھیک ہے۔ میں ہیڈ جیٹ دو تے ٹور تے۔ ٹھیک ہے۔ Test drive. چھوڑ پریڈر شریڈر کوں، سیدھے ملے کوں۔ کوئی گابا شابا ہے، ویچ، ایہو موٹر سائیکل گھندو۔ کوئی منجھ کھڑی ہے۔ تیل چھنڈکے سے، تیل چھنڈکے سے تے پکڑی پیوں۔ ہاں۔ نہ ہݨ گابے نہ ٻکرے، یہ سی ڈی تے سائیکل ٹھیک ہے۔ تے کوشش کرینوں، میں تاں ایہہ نہ موٹر سائیکل گھنوں۔ ولاگ بݨاوݨ مزہ آوسی ایندے تے۔ ہاں، اے ڳالھ تے ہے۔ اݙے خضر عمر دو ونڄݨے یار، اوکوں ہیندے تے ملݨ ویسوں۔ چھیلے منڈے کوں تاں چلو، او ٻے پریڈر تے ڳیا تے۔ ٹردے پھردے ودوں دھپ تے۔ اے سڑکیے تے میں آں۔ موٹر سائیکل کائنی، سویر دا موٹر سائیکل ڳولیندا ودا، ارشد بھرا اݙے ڳیا ودے جلال پور پیر آلے۔ اے چڑھیے ودن، ساکوں صلاح نہیں مریندے پئے۔ تابعدار اختر بھی او پچھوں ٻو۔ ہیں؟ او ٻو، اللہ دی قسم۔ اے چئی کیا ودے پئے پچھوں؟ اے داݨے چکی تے سٹی تے ڄلسوں پئے جݙے آکھسوں۔ اچھا۔ کوئی مسئلہ کائنی۔ اڄ نیٹ دا میچ ہا، نیٹ دا میچ ݙیکھوں ہا یار۔ او کتھے؟ جہان پور یار۔ وݙا میچ ہے؟ ہاں۔ چلو، اڄ ڄلدے پیوں، میچ ݙیہدے پیوں۔ بھلا پتہ ہے۔ اگر ٹائم مل ڳیا تاں دوستوں کوں وی ݙکھا ݙیسوں، نہ تاں۔ 35 منٹ ہن، 3 وڄے۔ ہاں، میرے خیال ہے جیویں ہو سکدا۔ جے تے پھلاں دے ڄلدوں کوئی سموسے وغیرہ۔ میرا یار کتھے ہو با؟ یار تیݙا۔ 3:30 تھیندے پن۔ یار تیݙا اوݙے کم ہے نا پیا۔ اچھا، او اڄ کائنا ٹرسی میں نال؟ نہ، حالی فی الحال فری ہے۔ لیکن ٹرسی کوئی نہ۔ چلو، توں اے کیتی آ، رکھی آ۔ ولا، ولا کٹھے سے۔ میں تھوڑا جیہا کم ہے گھروں، او کر گھناں۔ علی پور ڄلدے پئے ذرا کل کم آ۔ علی پور یار، ڄلیں تاں او ذرا کم آ یار، او کم کر۔ میں کروینداں، وعدہ۔ وعدہ؟ تو تے میں۔ ولا پچھوں ٻیا ہک بندہ ہووے تاکہ او میں ڳول گھنداں۔ کیمرہ شیمرہ تاں جھلݨ والا ہووے۔ ڳول گھندوں۔ توں ایویں کر، میری ڳالھ سݨ، میں ارشد دی انتظار کراں، ارشد ہیڈ کراس کر ہے۔ ولا ڄلدے پئے۔ کو ارشد نال فیملی ہے کیا؟ کو کل ہے۔ تے ولا ارشد کوں علی پور رکے نوں، پاگل ہے یار، اختر بھائی توں۔ میں جان چھڑویندا کھڑاں، جوں جوں ٻدھی نہ ویندا۔ اے مطلب اے جھوٹ بول۔ اے اللہ دی قسم آندا پیا، آندا پیا۔ چلو۔ اے توں اپݨا ساݙ گھن ولا کٹھے سے۔ ٹھیک ہے۔ میں آندا پیا ولا۔ انشاءاللہ۔ اگر ڄلو ہاں تو اللہ رابطہ کری۔ صحیح، کٹھے سے انشاءاللہ۔ اے میں تاں آکھے کل نمبر آن ہے نا تیݙا؟ نمبر آن۔ میں تیکوں ولا فون کرنا، ٹھیک ہے؟ گھر ویندا کوئی کم ہے تے ایویں میں آکھیا جان چھڑواں جوان کنوں۔ ہݨ اے چا تے ویسی تے ولا رل ویسوں تے رل ویسوں تے رل ویسوں، رل ویسوں ولا۔ تے باقی ہݨ یار دوستو، حالی فی الحال گرمیاں کجھ گھٹ ڳئن تے مطلب ہݨ بندہ ٹرݨ پھرݨ ایݙے اوݙے نکل ونڄے تاں گھٹ گرمی لڳدی ہے، زیادہ کائنی لڳدی۔ فائنلی ماشاءاللہ میں پہنچاں اپݨا علی پور شہر دے وچ۔ اتھاں کر میں پہنچاں شہر دے وچ، مطلب شہر تاں کائنی، حالی تھوڑا دور پئے، لیکن جیڑھی لک اے نظردی پئی نا، اوئے ہوئے ہوئے، ساݙا علی پور وی کہیں کنوں گھٹ کائنی۔ ہاں، متݨ آکھو، اے لک چیک کرو، اوئے ہوئے ہوئے، سورج کیویں لڳدا پئے، ٻہوں اچھا سورج لڳدا پئے۔ تے اے ماشاءاللہ ٻہوں شودے تھکے ودن، ٹر پھر پھر تے۔ ذلیل ہے سے خود ٹر ٹر تے۔ او ویکھ چیک کر، واہ واہ، صدقے، صدقے۔ عینک کیویں لئی بڑے جیویں اتھوں دا۔ تے ماشاءاللہ یار، اتھاں کر بڑے نوں تھوڑے جیویں میں وݙا ٹپا مارے، فرض کیتا پھلن چوک تے نظردا پیا ہوساں تہاکوں ویڈیو دے وچ، ولا تہاکوں گھر نظردا پیا ہوساں اپݨا ویڈیو دے وچ۔ ہݨ خود وݙا ٹپا مارے، میں علی پور پہنچ ڳیا، کیونکہ میرے کنے ٹائم کائنا ہا یار، تھوڑا جیہاں موٹر سائیکل کوں کھڑا تے ویڈیو بݨاوݨ دا۔ ٻیا دوستو، امید کرینداں تہاکوں اے ڳالھ میری سمجھ آ ڳئی ہوسی۔ تے اے چیک کرو۔ رومالا تے ݙتی ونڄ اوئے۔ کیا آہدا ٻیٹھیں؟ رومالا گھن، میں اتھاں کپڑا مریساں تو اچھا، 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 اچھا۔ موٹر سائیکل کوں نہ چھکی ونڄے۔ ماشاءاللہ یار، خوبصورت بݨیا پئے یار۔ پارک ٻہوں اچھا بݨیا پئے۔ اے کیڑھا پارک ہے، پتہ ہے؟ الحسن ٹاؤن۔ اچھا۔ اے اتھاں ڄلدے میں پھل سٹیساں، توں پچھوں گانا لاویں، اس شہر دے وچ ہے سڄݨاں۔ کت دے پھل کت تے سٹیسیں؟ علی پور والے بورڈ تے۔ اچھا، علی پور والا بورڈ اڳوں تے آئی میں؟ ہاں، ہاں۔ میں ہاں، حالانکہ علی پور دا یار، لیکن پتہ کائنی میکوں۔ ݙسو یار، کمال کریندے پئے۔ چلو۔ میں اٹھی وے، توں تاں سم ڳئی، میں اتھے سمݨ آیا میں۔ او تاں تھکے ودوں، سمݨ ہی ݙے لا۔ تھکے اتھاں کر لاہور اچ کمندا کھڑیں کوئی۔ اپݨا علی پور گھمݨ پھرݨ آئے تھے۔ اتھوں پھلݨ توں آئے ہوں، سفر تاں ݙیکھ گھدا۔ چوکھا سفر کیتی، توں تاں پچھوں ٻیٹھا رہ ڳئی۔ ارے یار، تھک پیوں اللہ دی قسم۔ اچھا، اٹھی آ ڄلوں آ۔ ٻاہر نہیں ڄلدے ہیں کیا، گھر بھڄدا پئے، توں یار، پتہ ہی کیا، علی پور ڄلݨے، اتھوں سامان شامان گھنݨے، ولا گھر دو ولݨے، شام تھی ڳئی رے، سورج گم تھیندا پئے اوݙے یار۔ چلو ڄلو یار۔ فائنلی دوستو، او چیز جیڑھی ماشاءاللہ اڄ کل وائرل تھئی پئی ہے، اے کلمہ چوک اوویں ماشاءاللہ ہیں ٹائم ٹک ٹاک تے وائرل تھیا پئے اپݨا علی پور اچ، علی پور اچ۔ جے کوں پتہ نہ ہووے، جیڑھے نویں ویور ہن، انہیں کوں ݙسیندا پیاں۔ بقایا جیڑھے ݙیہدے پن پہلے میکوں، انہیں کوں پتہ ہوسی پیا۔ تے تھئیں میں پہنچاں میݙے اپݨے علاقے دے، میݙے مطلب ایویں آکھ ہکے محلے دا۔ ٻیا بھائی جان ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ سیٹ ہے وے؟ کیویں تھئیں چکر چکر لیندے پئے علی پور یا اوویں ویسے؟ چکر لائی ویڈیو شیڈیو بݨائی ہوں۔ جی، جی، ہاں۔ نہیں، علی پور شہر ڳیا وے۔ ہاں، شہر ڳیا۔ اے ٻہوں اچھے بھائی ہن سارے۔ ویڈیو پوری ݙٹھا کرو۔ بالکل، بالکل، صحیح ڳالھ ہے۔ تے ایویں پچراں چچراں بݨاؤں چا اساں وی نال، تساں وی ایویں نہ تھئیں۔ بالکل۔ فائنلی دوستو، اساں پہنچے سے الماجد۔ اساں انہیں دے فین ہاسے ماشاءاللہ، ٹک ٹاکر ہن، لیکن یوٹیوبر تاں کائنی، ٹک ٹاکر ہن پئے منے منائے۔ اے ایونٹ جیڑھا ہݨ ݙیہدے پئے وے تساں، انہیں دے مطلب انہیں the event ہے، انہیں بھائی جان دا۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں، ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن، سیٹ ہے وے؟ ساݙا ایویں تھئیں چھوٹا موٹا چینل ہے، ایویں آکھو چا اپݨے دوستیں کوں، تہاݙے ٹک ٹاکر ݙیہدے پئے ہوسن۔ صحیح، ضرور، ضرور۔ اختر ولاگ 786، ایندے یعنی چینل کوں یعنی کہ وزٹ کرو، سبسکرائب کرو، یا اور محبتاں ݙکھاؤ بھائی جان دی توں۔ جیویں آہدے بھائی جان، واقعی محبتاں دا ونڈݨا پوسن، پتہ ہک بندہ والا محنت کیتی پیا، اوندی محنت ضائع نہ تھیوے، بالکل ایویں ڳالھ ہے۔ تے ماشاءاللہ دکان ٻہوں پیاری ہے، اتھاں کر علی پور اقبال چوک ہے نا؟ جی، جی، اقبال چوک دے اڳوں تحصیل روڈ، ناز مہندی میڈیکل سٹور۔ ٹھیک ہے، الماجد۔ پرانی عدالت کنے۔ مزہ آیا کھڑے خدا؟ ہیں؟ ہݨ ولا پکڑ کوئی کھیڑی شیڑی، ایویں، ایویں ڄلسوں۔ ہاں، دوائی گھن گھنوں پہلے۔ چلو دوستو، میں ٹک ٹاک بݨاوݨی، میں ٻہوں فین ہاں بھائی جان دا، میں ٹک ٹاک بݨوا کے نا۔ محبتاں سئیں، محبتاں سئیں۔ دوستو، ڄلدے پئے سے ہیں ٹائم ہݨ گھر دو، کیونکہ شام تھی ڳئی، ٻاہر ݙیہدے پئے سو اندھارا تھیوݨ والا ہے۔ تھی ڳیا اندھارا۔ تے ٻہوں ساکوں پیار اخلاق ݙتے نے بھائی جان، ٹک ٹاک وی بݨائے سے اور یوٹیوب کیتے وی ویڈیو بݨائے سے۔ ٻہوں اچھے بندے نے اتھاں، جو وی آوو یار، ہر قسم دی جتی مل سڳدی ہے وے۔ ساݙی تاں مطلب دل دی خواہش ہے جو اساں بھائی جان کوں ملوں۔ باقی محبتاں بھائی جان دا۔ ڄلدے پئے سے ول واپس۔ دوست میرا پئے ڳئے ایݙے۔ اے ایݙے ہی سٹور ہے، کوئی کم آ۔ اݙا ہے وے دوستو، اے علی پور دا، اݙے علی پور دا۔ کچا کھاؤں نا؟ کھواؤ، میرے کوں بھکھ لڳی ہے یار۔ میں یار انہیں کوں چئی وی وداں۔ علی پور پورا گھمائی وینداں۔ اے ݙیکھو، پیسے انہیں کوں میں، پلیٹاں میں کھواواں۔ کیا یار، چکر کیا ہے؟ نہیں، تیݙیاں محبتاں۔ محبتاں۔ بھائی جان، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ سیٹ ہے وے؟ اے میری لاتی وے، چلو۔ جئیں بھرا کھاوݨی ہووے، ست بسم اللہ کھا سڳدے۔ نہ تاں ݙوہائی اے پنی پن، میں وی کھا گھناں۔